ماڻهو آهن هي. اڙي هيڪر هيڪر، الله الله الله، بچي ويو، فنش ٿي ٿو. اڙي ڪير بچائيندو ڪون. السلام عليڪم سنڌي ڀائرو، ڪهڙا حال آهن؟ خوش هو ته اسان هلون ٿا پوچنڪي آل تي فل چئلينج ملدو آهي ۽ گاريون به ملديون آهن، ليڪن هتي اوهان منهنجي ٽيم ميٽس جون ڳالهين کي ٿورو اگنور ڪجو، ڇو ڪي اسان مذاق مستي جام ڪندا آهيون منهنجي ٽيم ميٽ وارا، ته گيم کان وڌيڪ اوهان کي منهنجي ٽيم ميٽس جون ڳالهيون وڻديون ۽ ڏاڍو انجواء ڪندو. ڏسو هتي گاريون ملن ڪيون ٿيون آل تي. اعجاز ميرا جس مين دم هي تو پوچنڪي مين آ جائو. ديوانو پڙهو تو بهت ٺيڪ هي هماري ٽيم مين. ته پوء اوهان جو ڀاء ويندو پوچنڪي ۾ خبر آ ڪير چئلينج ڏي ته پوء اوهان جو سنڌي ڀاء ڪٿان ڇڏي ته ويندا آهيون هتي ته هتي اسان جي اچڻ ساڻ ئي هيڪر ٽڪرائجي ويندو آ اسان جي ٻين بهترين کلاڙين کي ڪامريڊ کي ۽ ظهير الله کي جوڪڻ هڪ هڪڙي بلٽ سان ئي نوڪ ڪري ڇڏندو آ پوء ڏسو ڇا ٿو ٿئي. مون به چيو بس گن ملي گن ملي گن ملي ۽ تباهي مچايو. ڪهڙو تڪليف ڏي. ماڻهو آهن هي. اڙي هيڪر هيڪر، الله الله الله، بچي ويو، فنش ٿي ٿو. اڙي ڪير بچائيندو ڪون. نه بريڪ ڪئي آهي وچر تو ڇو بريڪ ڪئي آهي ڪاڪا هيڪر آ هيڪر آ هيڪر آ هيڪر آ هيڪر آ بابا هيڪر آ هيڪر. ماري ويو هيڪر کي. جلدي آ جلدي آ جلدي آ، پر مونکي بچاء. ڀاء هيڪر هوندو سندي لا اسان پاڻ هيڪر آهيون ٺيڪ آ ته هتي هڪ ٻه بوٽ نه پر هن کي ريوائيو ڏنو ته ان بوٽ مان جيڪو نه هوندو لوٽ ڪندو آ هتي اسان تي ٿيندو آ رش ۽ ڏسو پوء ڇا ٿو ٿئي ته مون چيو چلو ٺيڪ آ هتي پر بوٽ کان ڪجهه کڻو ۽ بوٽ کان ڪجهه کڻندو آ. هتي مونکي ايگزيڪٽ لوڪيشن خبر ڪونهي مونکي ڏس ڪٿان نوڪ ٿا ڪن. والله مون چيو بس هڪڙو چڪر هڪڙو چڪر زهريلا هڪڙو چڪر ڪور ڏي مونکي ريوائيو ڏي ۽ نه ڇڏان انهن ئي گاريون ڏنيون آل تي ته پوء جيڪو آهي نه زهريلا ڪيئن ٿو ڪور ڏي مونکي ڏسو واه زهريلا واه واه زهريلا واه هاڻي سنڌي هاڻي اوهان جو ڀاسي ريوائيو ٿيڻ ڏي پوء ڌماڪا ڏسجو هيلٿ به ڪونه رهندس زيرو هيلٿ تي هليو ويندس. آئون ڪٿي آهيان مون فل ڊيميج ڏنومانس يقين ڪندي ٻه ته ناڪ آئوٽ ڪيا مان اهي به ويا زيان ٿي. يار هي زهريلو ڇا آهي چوتيو پليئر آهي ڪهڙو پليئر آهي ڀائي هاڻي فرسٽ پرسن ڪريڙو ماڻهو کي ماري يار حد آ. هو آئي ئي ڪندو آ هڪڙو نوڪ آ وچ وري هتان هن اندر هيڏانهن هن گهر ۾ آ هڪڙو ٿي ويو هيٺ ريوائيو لنگهي ڏي اچي ويو هاڻي شاٽ گن بي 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 هيڏانهن جيڏانهن جيڏانهن زهريلا موڙ موڙ تو هيڏ مٿي نه وڃان وري مصيبت ٻي مصيبت ايندي نه ٻه ته ماريا اٿم زهريلا اچي پوء ٽي ٿي ويندا. موج کي ناڪ آئوٽ ڪيو ريوائيو ٿي هلا ڇا ها جمپ ڏيو فالو ڪري وڃن نه وڃان ڀڄن نه وڃان ڀڄي ڀڄن نه وڃان ٽيم ۾ رهيا. اهو ئي مون ڪيو نه ڏس. ته ڀائو ڪيڏانهن ڀڄي پئين، ڪيڏانهن ڀڄي پئين اسان سنڌين جي هٿان، ڪيئن توکي ڇڏي وينداسين ها؟ خير اسان جو ٽيڪڙو همراهه جيڪو آهي نه ويچارو شهيد ٿي ويندو آهي. پوء آئون هن کي چوندو آهيان ته هلو هلو پاڻ رش ڪيون ڇو ڪي ماڻهو ڳولڻا آهن ۽ ڪل ڪڍڻا آهن ته پوء اسان رش ڪرڻ ويندا آهيون ۽ منهنجو مائيڪ هتي ان لاء بند هوندو آهي ڇو ڪي آئون سندن دوستن جون جيڪو آهن ڳالهيون ٻڌندو آهيان مون کي وڊيو رڪارڊ ڪرڻي هوندي آهي تنهن ڪري سندو مائيڪ بند هوندو آهي ۽ هنن جون مستيون موج ڏسندو آهيان. هاڻي ڏسو. هلون ٿا بلڪل فل رش ڪرڻ ماڻهو ڳولڻ ۽ پوء هتي اسان کي هڪڙو اسڪواڊ ملي ويندو آهي بلڪه نظر ايندو آهي ماري ٽيم ۾ ڪامريڊ کي اهو چوندو آهي ته هتي اسڪواڊ آهي ته اتي اسان بيهي رهندا آهيون پوء فائٽ چيڪ ڪجو ته ٿئي ڇا ٿو ٺيڪ آهي. هلن ئي ڪونه ٿو پئي. لانٽن وانگر ضد ڪري. اوڙي بچ ويندي. بس بس هتي بچي هتي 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 هتي. ماڻهو تو ويکي نه ري پين. گهوڙا نو کان پوء ريوائيو هروڀرو نه گهرجو. لهي پئو اتي نيٽ مان ويندو. لوئي مولي ڪونه ٿيندي آهي. ڪهڙو پويان اٿن. ٿي ويندو ڪم خبر. او اتي تي اهو ٽرڪ وٽ پويان ويا اٿئي وري بي ٽرڪ وارو تون کڻڻ بي جائين. مولي ٽرڪ واري ڏي هلون ٽرڪ وارو ويا اڙو بگي واري لڳي وڃن. اوپن نه اوپن نه اوپن نه فلحال فلحال اوپن ۾ نه وڃ زهريلا وڃي ڪر جي بگي واري ڪيڏانهن وڃن. Oh, nice, hold it. اڙي اڙي هي پوء گهڻا ڄڻا؟ سڀ ڀاء هي آيا پي سنڌين تي رش ڪرڻ، سنڌين تي رش ڪرڻ ڪو سولو هجي ها، هڪڙو مون ماريو فليم سان، هڪڙو هونئن منهنجي به هڪڙو لڳل هئي ٽن ان واري ملين هينئر. سان. هاڻي وري مون چيو هلو بابا گاڏي ڪڍو، ماڻهو ڳولهون، ڇڏڻو ڪنهن کي ناهي. توهان جي ڪري جيڪو آهي نه 25% بيٽري منهنجي ڪري وئي آهي. Marked a location. Watch out! هي ڊراپ اهڙو ڳوليندو ته بڙو زهريلو. Watch out! Watch out! هي جڏو ته Enemy spotted. For real this time. بگي وارا اچي اوئي مار مار اري علي ري ماري جدي علي رضا۔ हाँ भाई अली रजा क्या हाल है? भाई तुम ले रहा क्या हाँ, कर अली रजा रहा भाई क्या हाल है? तबीयत ठीक है? क्या ना ना जगी हूं कहाँ समय सोए हुए थे? जल्दी ला। ته هتي جيڪو آهي نه هڪڙو اسان نوڪ ڪندا آهيون، مطلب ڪي فنش ڪندا آهيون ۽ پوء سوچيندا چلو هتي ٻيا ماڻهو ڳولهون ٿا ته وري هتي جيڪڏهن ٻه ٽي ماڻهو ملندا۔ انفارچونيٽلي بس هڪڙي ٽيم ميٽ جي ڪري جيڪو نه چڪن ضايع ٿيندو۔ ڏسو هتي مان اچي ٿا سگهن۔ If I could actually do magic, I'd make all the bullets. Disappear. Except for if I could actually do magic, I'd make all the bullets disappear. Watch out! Except for mine. If I could actually do magic, I'd make all the bullets disappear. هتي ماڻهو ڏي وسي اهو Except for mine. If I could actually do magic, I'd make all the bullets disappear. Except for mine. هتي آئون ٻه نوڪ ڪندو آهيان، ليڪن هڪڙو جام پري هن جو پاڙي کان مون کي جيڪو نوڪ ڪري ڇڏيندو وسيم نه ڪر يار ائين۔ آهي۔ ڀاء کي نوڪ ڪرڻ کان پوء ماڻهو فل ئي فنش ڪندا آهن۔ خير هڪڙو هتي ويو، هتي ڪامريڊ اسان جو اڳيان ويو ته هن کي هڪڙو همراهه نوڪ ڪندو آهي، ڏسي وٺو هن کي، ٻيو آئون هتي هڪڙي کي نوڪ ڪندو آهيان ته ٽيون پري کان ڏسندو آهي۔ فل فنش ڪندا آهن اوهان جي ڀاء کي، هميشه فل فنش ڪندا آهن ته چڪن ضايع ٿيندو آهي۔ خير هاڻي اوهان کي ڏيکاريون ٿا ٻي گيم جنهن ۾ پاڻ چڪن ڪيو آهي۔ بور اوهان کي بلڪل به ناهي ڪنداسين، اوهان کي خبر آهي، صرف ۽ صرف اوهان کي جيڪو آهي نه رش گيم ڏيکاريندا آهيون، مطلب ڪي جهڳيون ۽ ڳالهيون ڪونه هڻندا آهيون۔ ته وڃون پيا نووا، نووا ۾ ڏسو ڇا ٿو ٿئي۔ اسان مون سمجهيو هاٽ ڊراپ هوندو نووا ۾ جام ماڻهو هوندا، ليڪن انفارچونيٽلي صرف هڪڙي اسڪواڊ ايندي آهي۔ هلو ڏسون ٿا۔ कौन गया इनके पास? ये बड़े कुत्ते में बाकी बातें बाद। एक और भी है, एक और भी है। भज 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 भज। चल ऊपर चढ़ा दिया, नहीं आएगा वो। मारना अरे इसको मार यार, बहुत लगी पड़ गया यार। नॉक किया। خير هتي ايندا ئي جيڪڏهن مون کي ٻه ڪل ملندا آهن، ٻه ڪل منهنجي ٽيم ميٽ کي ملندا آهن۔ اسان ٻه ڄڻا هوندا آهيون، ٻه اسان کي رينڊم ملندا آهن ته پوء هتان کان وري گاڏي کڻندا آهيون فل رش ڪرڻ۔ پر اسان کي انفارچونيٽلي هن گيم ۾ ماڻهو جام ڳولڻا پوندا آهن، ٿوري ٿوري ملندا ئي ڪونهن۔ ته اسان چيو هتي ٿورو برج گيم ٿا ڪيون۔ هتي هڪڙو سائين ٽن ٿي پيتل گاڏي ڪاهيندو، هن کي ڏسجو۔ ٺيڪ آهي، هتي آئون ٿوري هوشياري ڪندو آهيان ته مون کي خبر هئي منهنجو هو گاڏي جيڪي آهي نه ايڏو جلدي ان مان ڪونه ڦٽندي يا ان ۾ ماڻهو ڪونه مرندو، ته منهنجو پهريان هن کي گوليون هڻندي پوء آئون ڊوڙائي ڏسو اچي پئي۔ منهنجو پهريان هي هڻن هن کي ڊيميج ڏين ته پوء ماريگا ماريگا ماريگا۔ پوء وري ٿورو منهن ڏنو ماري ڇڏيو ته هي ڀائو خشڪ ٿي آيو۔ هن سمجهيو ڇا ته آئون جيڪو آهي نه بلڪل سيف گاڏي ۾ هڪڙي به گاڏي مون کي گولي ڪونه لڳندي، ته ڀائو هلڻ جي ڪر تون۔ وري اسان ويندا آهيون اتي ماڻهو ڳولڻ۔ اوهان کي خبر آهي مون اوهان کي ٻڌايو ته هتي پوء ايندي آهي فائٽ جي آواز، اسان لهي پوندا آهيون۔ ٺيڪ آهي، بور اوهان کي ناهي ڪرڻو، صرف رش گيم ڏيکارڻي آهي۔ ته پوء هتي موڙ اي ڊبليو اي ڊبليو اوهان جي ڀاء کي هلائڻ ڪونه ايندي آهي، پر ڪوشش ڪندو آهيان۔ ٺيڪ آهي، پويان به هڪ ٽيم هوندي آهي جيڪو اسان جي ان همراهه کي ماري ڇڏندي آهي، پويان کان هڪ ٽيم هوندي آهي۔ ته هتي جيڪي آهن انهن کي ڏسون ٿا، پهريان ڪلر چيڪ ڪجو، ڏاڍو مزو ايندو هتي۔ ٺيڪ آهي، ان کان پوء جيڪي پوئين ٽيم ايندي ان جو ڪلر چيڪ ڪجو۔ هيڏانهن اهو هڪڙو هوندو آهي جيڪو منهنجي کلاڙي کي نوڪ ڪندو آهي، مست ٽوپي، اهو اسان سڀني جو جيڪو آهي نه استاد آهي، زبردست کلاڙي آهي۔ Marked a location. ڊوڙ چريا ڊوڙ اي ڊبليو ايم۔ هتي لوڊ ڪندو آهيان ته هتي اچي ايندي آهي ٽيم ۽ ان ٽيم سان جيڪو جهڳڙو ٿيندو آهي نه اوالله اوهان کي خبر آهي اوهان وٽ ڀاء وٽ مشين گن آهي ڀاء اهي جيڪي نيو مشين گن آئي آهي ڪٿان ڪنهن کي ڇڏان صرف اچڻ ته ڏيو اسان ته ڳولي ڳولي ٿڪي پيا آهيون اسان کي مليا ڪونه پيا پر زوري ٿا اچن ڀاء اسان سنڌين جي گلي ۾ فٽ ٿيڻ هاڻي چيڪ ڪجو هتان مون ماڻهو ڏٺا ايندي پر مون کي اهو پهريان هو ته ڏسان آهن گهڻا ته پهريان هڪڙو همراهه اچي پيو ڏسجو هاڻي پورا اسڪواڊ ايندو ۽ فائٽ چيڪ ڪجو. क्या पोजीशन है? Watch out! नहीं, एक नॉक Watch किया। out. तेरा नॉक किया, किल किया। गोली है ना? कहाँ पे है, कहाँ पे? Watch out! ته ڀاء ڪيئن لڳو؟ ايندو ٻيهر اسان سنڌين تي رش ڪرڻ ها اهڙو سولو هجي اسان سنڌين تي رش ڪرڻ مزو هاڻي ڏسجو هاڻي ڏسجو مزو اپگريڊ هئڻ سان ڇا ٿيندو مزو ته هاڻي چيڪ ڪجو خير مون چيو اوهان کي خبر آهي اوهان جي ڀاء کي جيڪو آهي نه جام مستي هوندي آهي رش ڪرڻ جي مطلب ڪي بيهندو ئي ڪونهي آهي ڀلي ماڻهو ماري لوٽ به نه ڪئي بس ماڻهو ڳولا سامهون هتي سائين ٻه هوندا ڏسو هنن سان ٿئي ڇا ٿو وڏو مزو ٿيندو هي مٿي ڪيمپ ڪري ويهي رهندا الڳ الڳ چيڪ ڪجو. ये गया बंदा, चल। मैंने गन्नेट किया है, खबर एक और करूंगा। चल ऊपर चढ़, ऊपर चढ़, ऊपर चढ़। ये पा मैं ڪيئن سنڌي ڀائرو مزو آيو نه سچي ٻڌائجو هاڻي چيڪ ڪجو لاسٽ ون ڇا جيڪو اپگريڊيڊ آ ته مون سوچيو ٽيم ميٽ کي يار پليز مونکي ماري ڏي ٺيڪ آ ته پوء هن چيو چلو ٺيڪ آ آئون نوڪ ٿو ٿيان ۽ پوء توکي لوڪيشن خبر پئجي تون ماري ڇڏجان مون چيو چلو ٺيڪ آ ڏسو پوء هن کي ڪيئن ٿا مارون. इमोशनल ब्लैकमेल कर रहा है ना तू। चल तू पकड़ इसको मार, मैं तेरे को निकाल के देता हूँ। तू एम रख इधर, इधर एम रख, Marked a location. मैं तेरे को निकाल के देता हूँ बंदा। मारा नहीं ये बात। سنڌي ڀائرو ڪيئن لڳو سبسڪرائب ڪجو لائيڪ ڪجو ۽ شيئر به ڪجو.